بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ تے اج نا ولاگ شروع کرنے آں دوستو۔ میں اس وقت موجود ہاں منگلا ڈیم پر۔ تے پانی کافی چڑھنا لگے آ۔ تے جیہڑے جیہڑے ڈیمے نے کول گھر سن، او وی کافی وچ آئی گئے نے۔ تے جناب، اے تساں تکی سکنے ہو، سامنے وی نظر تساں آئی رہیا آ۔ اے وی کوئی اتھے رہائش سی تے اے وی وچ آئی گئے نے۔ تے اے تکی سکنے ہو پانی ہے، اے اگے ہلے مزید ہور اگے جاسی ہے۔ سامنے او جیہڑی جگہ ہے، اتھے جیاں اے کراس کرسی ہے۔ اگے تساں تکو اے جیہڑی کوٹھی ہے، اس نے وی اندر جانے لگے آ پانی۔ اے چیک کرو تساں، اے کوٹھی وچ آئی جاسی ہے۔ اے گھر ہن، ادھر وی پھری جانا ہے، بلکہ اس نے اندر اندر آیا پانی۔ اے چیک کرو، کافی پانی اندر گیا۔ اے اندر گیا اس نے پانی کافی۔ ہلے مزید ہور چڑھنا پیا۔ تکی سکنے تساں۔ بندے کوئی مچھیاں وی پوڑنے پے وے۔ چیک کرو دوستو، پانی نی سپیڈ کافی ہے، لگی ہے۔ پانی بہت سپیڈا نال آئی رہیا۔ اے ہلے کوئی فٹ 2 فٹ ہور چڑھسن۔ ہاں جی دوستو، اے موڑا کھٹیال سی، اتھے تکو اے پانی فل چاڑھی اوڑیا نے۔ اتھے دکان ہونی سی کول، اتھے پانی آیا ہوا، تساں تکی سکنے ہو۔ اے فل اس نا لمٹ ہے ہن۔ اس تو اگے وی فٹ 2 فٹ جائی سکنا ہے ہلے۔ کیا پتہ ہن اتھے ہی کھلائی اوڑنے، پر فل چاڑھی اوڑیا نے۔ نال اے اگے دکان ہونی سی ہے، او وی اتھے وچ آئی گیا، پانی آئی گیا، تکی سکنے تساں۔